لال و مرجان حقیق ء دانگ باں، مناں درگیج گڑا من زانگ باں۔ ازم تریں کجام ہوں تہرے بہ بیت، آ چہ پاکیں ہاوند ء نیمگ ء پہ بنی آدم ء یک گران بہائیں ٹیکی۔ و پدا ساز و زیمر ء ارواہ ء وردن لیکگ ء گپ ہچبر کوہن نہ بیت۔ کرن و صدی پدی بنت۔ ساز و زیمر ء ہمگرنچی چہ ارواہ ء پسست و جتا نہ بیت۔ مرچی اگاں بنی آدم دنیا ء کجام ہوں کنڈے ء کہ وتی مارشت، کلوہ و پیگام ء سر کنگ لوٹیت، تاں ابید ازم ء آئی ء مارشت و کلوہ و پیگام چہ آئی ء لوگ ء پیشگاہ ء آدیم سرگوز بوت نہ کنت۔ ہما تاثیر کہ ازم ء زبان ء تہا انت، آ دگہ ہچ ازم ء تہا نیست انت۔ بلوچی گران و سنگینیں سوت و غزلانی کہ ما گپ ء بجنیں، تاں مارا وتی گوست ء زمانگ ء دریگ ء سر کشگ کپیت۔ زہیرواراں پدا آ شپانی، دل گلا بال انت چو بلبل۔ بگوش قاصد منی تو گڑارا، زند گموار مباتیں شالا۔ و مدتے گوستگ کہ ماہیں گل ء دیدار نہ بیت۔ اے وڑیں سوت و غزل مئے ہیالانی پردگ ء لیٹین انت و مارا دگہ دنیایے ء برنت و سر کننت۔ پرفارمنگ آرٹس چاگرد ء یک پرارزشتیں بہرے۔ ازمکار گوں وتی ازم ء چاگرد ء جیڑہاں دیما کاریت۔ غم، ویل و ڈکانی تہا وشی ہوار گیجگ ء جہد ء کنت۔ مرچیگیں زمانگ ء رسانکدر ء جتا جتائیں تہرانی دیمرئی ء ازمکارانی چاگردی بستار گیش ودینتگ۔ بلے ما کہ بلوچ ازمکارانی نیمگ ء نگاہے شانک دئیں، نگاہانی دیما دلپروشیانی ندارگے ودی بیت۔ بیوسی، بزگی و لاچاریانی ہزار داستان سر کنت۔ دیما دلپروشیانی ندارگے ودی بیت۔ یک زمانگے ء سک باز بلاہیں نامے ات۔ بیوسی، بزگی و لاچاریانی ہزار جکستگ ء۔ اور آ دور ہم وشیں دورے ات، باز وشیں دورے ات۔ چونکہ آ ٹیم ء واجہ بشیر، عطا شاد، نصیر شاہین، یک باز شریں ٹیمے است ایشی دور ء، اور آیاں ایشی را کار گپت، ماشاءاللہ۔ چوناہا وت ہم سنگیت ء بارے ء، مطلب، آئی ہما بنیادی جو چیزاں، مطلب، سنگیت ء الف با، آئی ء زرتہ بیتا، بلاہیں استاد، نامی استادانی کرا بیتا۔ و کوئٹہ ء زمانگ ء شریں شریں استاد بیتگاں۔ تو اے آیانی گوما گون بیتا۔ پدا ریڈیو ء ٹیم اور اے عطا شاد شانی ٹیم ء، اے ٹیم ء کہ اے آتک، خصوصاً ایشی ء رحیم بخش ناز ء غزل سک باز منا، منی زند ء ایشی آواز پدا ورنائی ات، باز وشیں رنگے ء دیما پیداک ات۔ تو ما و خیر انگو کراچی ء بیتگیں، ما بلے برے برے کہ شتگیں اودا، اور پدا ریڈیو ء دور ء، آ زمانگ ء ریڈیو باز اشکنگ بیتا۔ تو ریڈیو ء پدا سالانہ چیں بیتگاں اودا، تو بگو مقابلہ ہی بیتا یک قسمے ء۔ آیاں جشن کو نہ بنائینتا، بلے یک قسمے مقابلہ ہی بیتا، گڑا کراچی ء چہ جاڑوک و استاد ستار شفیع و بازیں دگہ آرٹسٹ شتا اودا لوٹائینگ بیتگاں باقاعدہ۔ اور کوئٹہ ء وتی جدائیں ٹیمے بیتا استاد فیض محمد ء سربراہی ء۔ تو اے واجہ رحیم گون بیتا اور آ ٹیما منی خیال ء سر فہرست بیتا۔ مئے مطلب فیلڈ ء حساب ء۔ باقی چنایا اودا بیتگاں وتی دگہ آرٹسٹ بیتگاں جو مشرقی بلوچستان ء بیتگاں۔ باز نامی آرٹسٹ بیتگاں، ہم وتی فن ء تہا یکتا بیتگاں۔ بلے رحیم بخش ناز زند گموار مباتیں شالا۔ و مدتے گوستگ کہ دور ما چاریں یار چونیں دور یا چونیں ماہیں گل ء دیدار نہ بیت۔ بہرحال رحیم بخش ناز ء بارے ء ما ہمیچو ہبر بکنیں کم ایں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، ارے ترا سلامت کنتیں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، اللہ ترا سلامت بکنتیں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، آ روچ گوستاں اے ہم گوزنتیں، اللہ ترا سلامت کنتیں۔ اللہ ترا سلامت کنت۔ بیا ات ما مرچی ساز و زیمر ءِ دنیا ءِ ہما نایاپتیں گوھر ءِ بابت ءَ جیڑیں کہ آئی ءِ گوشتگیں غزلاں ہزاراں لکھاں گوشداروکانی ارواہ تاہیر بکشاتگ انت۔ جی ہو، استاد رحیم بخش ناز۔ استاد رحیم بخش ناز چہ کوئٹہ ءَ 165 کلومیٹر دور ماں سبی ءِ میتگ دپال ءَ 948 ءَ ودی بوتگ۔ چہ کسانی ءَ آئی ءَ گوں ساز و زیمر ءَ حب و واہگ بوتگ۔ لاپ ءِ شوہاز ءَ آئی ءَ وتی ساہ آورتگ و کوئٹہ ءَ سر کتگ۔ بندات ءَ پرنٹنگ پریسے ءَ کار کتگ۔ پدا بلوچی زبان ءِ نامداریں گشندہ ناکو فیض محمد ءِ گوشگ ءِ پدا 1963 ءَ ماں کوئٹہ ریڈیو ءَ غزل ءِ گوشگی بندات کتگ۔ و برے برے کہ وہدے رستگ، چہ استاد ارباب خان کھوسو ءَ کلاسیکل موسیقی دربرتگ۔ چہ ہما زمانگ ءَ استاد رحیم بخش ناز ءَ بلوچی ءِ مزن نامیں شاعر جام درک، سید ظہور شاہ ہاشمی، محمد حسین عنقا، عطا شاد، کریم دشتی، مبارک قاضی، بشیر بیدار و ظفر علی ظفر ءِ وڑیں مزن نامیں شاعرانی غزلانی گوشگ بنا کت۔ ہمے حساب ءَ آئی ءَ ریڈیو کوئٹہ ءَ کساس 500 ءَ برز دلکش و نایاپتیں غزل ریکارڈ کت و دات کہ مرچی بازیں سالانی گوزگ ءَ پد ہوں آہانی شیرکنی گوشانی تہا شاد و بینگ پٹینیت۔ استاد ءَ برے برے سوت ہم گوشت، بلے سوت آئی ءِ تب ءَ نہ کپت، گیشتر گوں غزل ءَ دلگوش بوت۔ آئی ءَ یک وہدے پاکستان ٹیلی ویژن ءَ میوزک کمپوزنگ ہم کت۔ آتکگ ات ادا ریڈیو ات، پیسرا میڈیا یکے ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ ات۔ تو اودا یتکگ ات، گڑا ہمیشانا محنت کت، پسا بابا منی زندگ ات، فیض محمد بلوچ۔ تو چیزے محنت کت آئی ءِ سرا۔ خیر جان ءَ مستریں براسے منی شاعر ات، ڈولک نواز ات، آئی ءَ طرز مرز داتاں چیزے، چیزے پدا ما طرز داتگاں ریڈیو پاکستان ءِ دوران ءَ۔ بشیر بلوچ ءَ پدا آڈیشن گپت ایشی ءَ، ایشی ءَ پاس کت۔ گڑا وتی انداز، ایشی ءِ یک وتی اندازے ات۔ ایشی ءَ جو ہستے غزل بھی بنائینتا، ایشی ءَ وتی جو ہستے سوت بھی جتگاں۔ انچو کہ عطا شاد بیتا، مئے مزنیں یک شاعرے بیتا، نامور ات، ما پروڈیوسر مئے بیتا ریڈیو پاکستان کوئٹہ ءَ۔ گڑا عطا شاد ءِ باز غزل جتگ انتی، واجہ ظہور شاہ ہاشمی سید ءِ غزل جتگ انتی۔ دومی رحیم بخش ءِ یک عادتے بیتا کہ ہر ٹیمے ما طرز مرز داتگاں آئی ءَ، آئی ءَ باز دل ءِ گوما جتگاں وتی۔ چیا کہ یک انداز بیتا، جدا انداز بیتا، ہر فنکار ءِ وتی وتی انداز ءِ۔ محمد علی ءِ وتی انداز، محمد جاڑک وتی انداز، محمد شفیع وتی انداز، عبدالستار وتی انداز۔ اے کلانی گوما ما ہوار بیتگیں۔ ولی محمد بلوچ بیتا، امیر علی بیتا۔ مقصد ہر انداز آئینی وتی وتی بیتا، فیض محمد بلوچ بیتا، آئینی وتی وتی انداز آئینا نام پیدا کتا۔ رحیم بخش بھی جو ہستے ایشانی نیاما بیتا ہما دورانا۔ رحیم بخش بھی انچو کہ ایشانی پرماشی اتکگاں، انچو رحیم بخش ناز ءِ پرماشی اتکگاں۔ ما محمد بشیر بلوچ گوں شما گپا اور میں ریکویسٹ کناں کہ رحیم بخش بلوچ خان صاحب مزنیں استادے بیتہ، بلوچی ءِ، براہوئی ءِ، اردو ءِ، مقصد باز کار کتا، آئی ءَ کم سے کم 45 و 50 سال ءِ اندرا خدمت، آئی مائی خدمت ما یاتا چہ نہ بریں۔ انچونے موسیقار ہمائی گانا ءِ مئے باقاعدہ گوں ریکارڈنگ ءِ، ہے نا، براہوئی ءِ توکا ہم بلوچی تک دل درد دارا ترا یاد کناں۔ عطا شاد ءِ غزل کمپوز رحیم بخش ناز، ہے نا، کہ آئی مہربانی ہے۔ اور شما آئی امداد کھنے سے ضروری ہے۔ قومی فنکار ہم، قومی کمپوزر، میوزک ڈائریکٹر نمبر 1، ہے نا، یک نمبر کمپوزر بوتہ، باز بے حد خدمت کتہ، 45 سال، 50 سال ءِ اندر آئی ءَ وتی خدمت کتہ۔ ہنی آ محتاج ہے، بیمار ہے، اور مئی حق بھی، مئی افسرانی، مئی گورنمنٹ ءِ حق بھی کہ رحیم بخش ناز ءِ خدمت ءَ کناں۔ مزنیں مدتے بیت کہ استاد رحیم بخش ناز نادراہ انت و ماں حب چوکی ءَ یک باڑہ ءِ لوگے ءَ نشتگ۔ آئی ءِ زہگ ماں حب چوکی ءَ فیکٹریاں کار کن انت و وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ منی نام استے ندیم احمد ناز ءِ اور ما واجہ ءِ مستریں بچکا۔ ما ہمیشی کمپنی ءِ توکا وتی ٹیما پاس کنگ ءَ۔ یک دو براس کار ءَ، یکے من کار ءَ، باقی کماش لوگا نشتا۔ بلوچ میوزیکل پروموٹر سوسائٹی والا اتکا، شان مارا عزت دا، شرف دات مئے کماشا۔ باز وش بو مارا مئے واسطہ چیزے کنگ ءَ، ایشی ءَ چہ ساری ءَ تو مئے واسطہ ہچ بھی نیستا۔ تو ما ایشانی آیگ ءَ چہ، سنگتانی آیگ ءَ چہ باز خوش بوتے کہ چوشیں مردم بھی ہستا پاکستان ءِ توکا کہ آ وتی فنکاران ءَ عزت دیگ و آنی شرف دیگ زان انت۔ استاد ءِ چماں بے وسی و کسمپرسی ءِ ہزاراں جست پہ وتی راج ءَ و آئی ءِ راجی ادارہانی ہاترا گندگ بنت کہ باریں تاں کدی اے بے کماری ءِ جمبر برنت و زند ءِ روچاں وشیانی نودے بشنزیت۔ مرگ و پہ ہر کس ءَ است انت، بلے مئے گشندہ و ازمکار، شاعر و نبشتہ کار وتی عمر ءِ گڈی ساعتاں گیشتر عذاب و بزگ انت۔ آہانی کرا 10 کلدار پہ دانگے گولی ءَ ہوں در نئیت۔ ساعتاں مئے ہمے ازمکار، گشندہ و شاعر کہ زندگ و حیات انت، ما چراہاں پہک ءَ بے حال و بے سما ایں۔ بلے وہدے کہ چرے دنیا ءَ سفر کننت، تہ ما تاک و مہتاک و ہالتاکاں تاں ماہے ءَ وتی دلپدردیاں درشان کنیں۔ پدا کہ لہتے روچ پر گوزیت، ما چہ ہر چیز ءَ بے سما و بے حال بئیں۔ استاد شفیع جاڑک، استاد ستار، نورخان بزنجو، عطا شاد، مراد ساحر، محمد حسین عنقا و گل محمد وفا مئے یات ءِ پردگاں چہ اندیم بنت۔ آہانی سالروچ پہ بے تواری گوزنت۔ ما نزانیں کہ آہانی زہگ و پشپد چونیں زندے گوازینگ ءَ انت۔ سال و ماہ ہمے وڑا روان بنت، تانکہ مرگ سرجنان، سرجنان تاں دگہ شاعر، گشندہ و ازمکارے ءِ ارواہ ءَ قبض بکنت۔ تاں لہتے روچا مئے ہما دلپدردیانی درشان کنگ ءِ زارا سوشل میڈیا و ہالتاکاں سرا زوریت و لہتے روچا پد ما پدا بے حال بئیں۔ مارا جیڑگی انت، مئے کرا چیا چش انت؟ ما پرچا چو بے سما ایں؟ و اے جست ہم مئے مجگ ءِ تہا سر کشیت کہ ازمکار کئے انت و مئے ازمکار پرچیا چوش انت؟ استاد، منی جست اش انت کہ تو نشتگ ئے، تئی بنکی میتگ سبی ایں، دپال۔ تو وتی زند ءِ بارہ ءَ مارا بگوش کہ تو کجا ونتا، کجا در برتا و چونیا تو اے پڑا اتکگ ئے، اے سجہیں سفر ءِ بابت ءَ مارا چیزے بگوش۔ ہو، منی اصل ٹھکانہ، لوگ، جاگہ، ہند سبی بلوچستان ایں۔ ہاں وقت ءَ چہ ما ہمودا چہ اسکول ءَ بھی ونتگ اوں۔ اور شوق بھی جاری ساری ات، انچو کسے چیر کائی ءَ نیست کہ کسے لوگ والا ءَ مئے بوتا ملک خدا بخش خان، آئی گانا بجانا ءَ چی نفرت ات۔ ما ترس لرزہ پہ تنا دگہ باغیچہ ءِ توکا، دگہ جاگہ ءَ انچو وت گنگنائینتگ۔ گانا شریں وقت جاڑوک ات، ناکو فیض محمد ات۔ دگر اتاں، یعنی گانا ءَ گنگنائینتگ۔ ما گوشیں منی گانا جندے چیا نیست ایں۔ گڑا ایشی وجہ سے گوشی استاد لوٹی، استاد مئے کرا خان صاحب ارباب خان کھوسو، جیکب آباد مزنیں کلاسیکل استاد ایں، بلوچی پروگرام کتا ایشی باز ایں۔ آئی ءَ ما گتگ، آئی ءَ راہ ءَ سوج داتا کہ پٹڑی ایش ایں، تو پٹڑی چہ ایر ایں۔ ہما زمانگ ءِ ہما گشندہ کئے و کئے گشندہ اتاں کہ تو آ وہدے گوش داشتاں، تو گوشت من اشانی وڑا بگوشاں؟ آ وہدا زیادہ تر بوتا مرید بلیدی بوتا، محمد علی بوتا، پدا شاعر مئے کرا بوتا خیر جان فیض۔ بلوچی کتگ زیادہ شاعری آسان ہلکا ہے، ہمائی کتا کسے نہ کتا۔ آئی شاعری دیان کتا ما بڑانتا۔ جتگ اوں اشانی فوراً ریکارڈ کتا۔ ناکو فیض محمد بلوچ۔ ہاں۔ ہمائی ءَ ترا لوٹائینت کہ تو بیا ریڈیو ءَ؟ ہاں، آئی ءَ دیر نیست، پدا من توار کو بیا۔ ما انچو گوشگ ءَ سنگتانی گوما ریہرسل روم ءَ، منا گوشی، اڑے تو چیا نہ جنے؟ بجن گانا تیار بکن، بجن ریڈیو بجن نشر بکن۔ ما گو منی گانا نشر بی؟ ما گو آؤ۔ اولی گانا واٹے ما گوشت، گڑا تئی کجام گانا ات کہ آ گوشت و مردماں گوش داشت، ریڈیو ءَ خط و کتابت ءِ سلسلہ ءَ چلتا۔ تو چون زانتا کہ مردم منا گوش دارگا یا دوست کنگا؟ آ کجام تئی غزل ات تو گوشت؟ اودا خط بھی اتکگاں، لفافہ بھی اتکگاں، خط لکھوک بازین اتاں، ما تو ہرچی اتکا ما آئی سوب زدہ تئی نام ءَ اتکگاں، تئی نام ءَ اتکگاں۔ ابو منا دوست دارگ ءَ۔ گوشی، اے سجے تئی نام ءَ۔ ریڈیو، ٹی وی یا اے ادارہ برے برے گوں شما حال احوال کناں؟ نہ، مئے وتی مردم بھی جست نہ کناں۔ آ ریڈیو توکا شما نوکر ئے، فنکارانی ادارہ ئے، شما ہبر بھی کت کنے، گت بھی کنے۔ دلچسپی نہ ایشان۔ استاد، تئی شش بچک ماشاءاللہ۔ آیا تو وتی خاندان ءِ توکا وتی چکاں اے درس یا اے سکین داتا یا برے برے آہاں وت ہم گوشتا کہ ما بلوچی ساز و زیمر ءِ نیمگا بیائیں؟ آ کجام تئی غزل ات؟ من چکانی توکا نہ تو ما وت بھی آیگ نیشتا۔ کس یکی توکا یک چیز کہ بھی یا آلریڈی تو گوزے گنگنائے کہ تو دا کنے کہ ایسی چکا چیز یا۔ تو چیا آیگا نشتگاں؟ اے واسطہ کہ آنی حب ساز و زیمر ءِ نیمگا نہ بوتا یا کہ تو ہمے سرپد بوتگے کہ مئے مردم وتی مردماں دست نہ گراں؟ گانا ءِ آیانی شوقی نیست۔ وتی شوق آہاں نہ بوتا اور تو بلے منع نہ کتگاں، تو تئی واہگ بوتا کہ بیا ہاں اے پڑ ءِ تہا۔ ہاں۔ استاد، ما ترا جست کنیں کہ آ زمانگا کہ شما کمپوزنگ کتا، شمئے ٹیم ءِ توکا کئے کئے گون بوتگ؟ شما چون تب چون بوتا، چون کمپوزنگ کتا، گشندہ چون بوتگاں، آہانی کوالٹی گشگ ءَ چون بوتا، آ استاد بوتگاں یا نوک سکوک بوتگاں، اے بابت ءَ مارا چیزے بگوش۔ فنکار بوتگاں، چار پنچ زیادہ نہ اتاں۔ یک محمد علی ات، مرید ات، سبائی ات، دریا خاتون ات، راگانچی بنی طرز پہ۔ ما پدا ایسی یک چیز ملتا بابا، اے شاعری ہے۔ یک خوشی ہے گئے، غم ہے گئے، انتظار کیفیت ہے گئے، اے بیچار کے لوٹے۔ یا سادہ ہے۔ غم ہے گئے تو غم ہے راگ بھی ہستا۔ چونکہ بھیرو ہیں، بھیرو سدا بہار، بھیرو بھی سدا بہار ہیں، اے تو 24 گھنٹہ بھی گوشت کنے۔ کئی راگ پابندی کہ اے راگ اے وقت جی بگر اے وقت پدا گوشے، ورا اب آ چیز نہیں۔ پابندی کہ کتا راگ شکل بگڑ گئی۔ تربت کا انعام ہے، سبزل ہے، پکا ہے مردم ہے۔ اور شر گوشوکیں۔ اے بھی نہ کہ گناہ۔ بہترین گشندہ ہے۔ چکانی بابت ءَ بگوش، آنی نوکری ءَ، آنی روزگار ءَ، آنی کار ءَ۔ چکانی نوکری نہ، یک ہر کسے کہ ملتا وتی نیمگا چی مزدوری حساب سمجھو کمپنی ءَ۔ ندیم ءَ بھی ڈرائیور ہے۔ ازمکار کجام ہم ملک و راجے ءِ سفیر گوشگ بنت۔ مئے کرا ہمے سفیرانی بزگیں حال گوں چماں چارگ نہ بیت۔ مئے کرا ہر روچ ہمے حال سر بیت کہ فلاں ازمکار، شاعر یا گشندہ نادراہ انت و مالی تنگدستی ءِ آماچ انت، وتی علاج ءَ کت نہ کنت۔ ہر روچ ماں سوشل میڈیا ءَ آئی ءِ کمک ءِ جار پرینگ بیت، تانکہ یک روچے وتی کپتگیں لوگ ءِ نپادانی سرا مرگ ءَ امبازیت و پدا مئے ہما ہوادگ و کواپگیں لبزانی دلپدردی۔ ہمے شاعر، گشندہ و ازمکار انت کہ آہاں ماں دنیا ءِ تہا بلوچی زبان، لبزانک و ازم برتگ و سر کتگ۔ مرچی کہ استاد رحیم بخش ناز ءِ وڑیں راجی ہستی کسمپرسی ءِ زند ءِ دنز و مجانی تہا اندیم انت، کئے گوں آہاں نندیت و آہانی دردانی شریکدار بیت؟ کئے آہانی غم و اندوہاں ماریت؟ اے بے تواری ءِ دریا ءَ بیئیت و مان بداں۔ کج انت ہما کہ منی گنگی ءَ زبان بداں؟ نگوائی دوستے یلیں زند ءِ تہکشیں سفر ءَ، دو گام گوں من بجنت و منا روان بدنت۔ اللہ ترا را سلامت کنت، اللہ ترا را سلامت کنت، اللہ ترا را سلامت کنت۔ لال و مرجان حقیق ءِ دانگ باں، مناں درگیج گڑا من زانگ باں۔ ازم تریں کجام ہوں تہرے بہ بیت، آ چہ پاکیں ہاوند ءِ نیمگ ءَ پہ بنی آدم ءَ یک گران بہائیں ٹیکی یے۔ و پدا ساز و زیمر ءَ ارواہ ءِ وردن لیکگ ءِ گپ ہچبر کوہن نہ بیت۔ کرن و صدی پدی بنت۔ ساز و زیمر ءِ ہمگرنچی چہ ارواہ ءَ پسست و جتا نہ بیت۔ مرچی اگاں بنی آدم دنیا ءِ کجام ہم کنڈے ءَ کہ وتی مارشت، کلوہ و پیگام ءَ سر کنگ لوٹیت، تاں ابید ازم ءَ آئی ءِ مارشت و کلوہ و پیگام چہ آئی ءِ لوگ ءِ پیشگاہ ءَ آ دیم سرگوز بوت نہ کنت۔ ہما تاثیر کہ ازم ءِ زبان ءِ تہا انت، آ دگہ ہچ ازم ءِ تہا نیست انت۔ بلوچی گران و سنگینیں سوت و غزلانی کہ ما گپ ءَ بجنیں، تاں مارا وتی گوست ءِ زمانگ ءِ دریگ ءَ سر کشگ کپیت۔ زہیرواراں پدا آ شپانی، دل گلا بال انت چو بلبل۔ بگوش قاصد منی تو گلارا، زند گموار مباتیں شالا۔ و مدتے گوستگ کہ ماہیں گل ءِ دیدار نہ بیت۔ اے وڑیں سوت و غزل مئے ہیالانی پردگ ءَ لیٹین انت و مارا دگہ دنیایے ءَ برنت و سر کننت۔ پرفارمنگ آرٹس چاگرد ءِ یک پرارزشتیں بہرے۔ ازمکار گوں وتی ازم ءَ چاگرد ءِ جیڑہاں دیما کاریت۔ غم، ویل و ڈکانی تہا وشی ہوار گیجگ ءِ جہد ءَ کنت۔ مرچیگیں زمانگ ءَ رسانکدر ءِ جتا جتائیں تہرانی دیمرئی ءَ ازمکارانی چاگردی بستار گیش ودینتگ۔ بلے ما کہ بلوچ ازمکارانی نیمگ ءَ نگاہے شانک دئیں، نگاہانی دیما دلپروشیانی ندارگے ودی بیت۔ بے وسی، بزگی و لاچاریانی ہزار داستان سر کشنت۔ رحیم بخش ناز یک زمانگے ءَ سک باز بلاہیں نامے ات۔ ہرچ نیمگ ءَ ہمشی ءِ توار جکستگ ءَ۔ اور آ دور ہم وشیں دورے ات، باز وشیں دورے ات۔ چونکہ آ ٹائم ءَ واجہ بشیر، عطا شاد، نصیر شاہین، یک باز شریں ٹیمے است ایشی دور ءَ، اور آیاں ایشی را کار گپت، ماشاءاللہ۔ چوناہا وت ہم سنگیت ءِ بارے ءَ، مطلب، آئی ہما بنیادی جو چیزاں، مطلب، سنگیت ءِ الف با، آئی ءَ زرتہ بیتا، بلاہیں استاد، نامی استادانی کرا بیتا۔ و کوئٹہ ءَ آ زمانگ ءَ شریں شریں استاد بیتگاں۔ تو اے آیانی گوما گون بیتا۔ پدا ریڈیو ءِ ٹیم اور اے عطا شاد شانی ٹیم ءَ، اے ٹیم ءَ کہ اے آتک، خصوصاً ایشی ءِ رحیم بخش ناز ءِ غزل سک باز منا، منی زند ءَ ایشی آواز پدا ورنائی ات، باز وشیں رنگے ءَ دیما پیداک ات۔ تو ما و خیر اینگو کراچی ءَ بیتگیں، ما بلے برے برے کہ شتگیں اودا، اور پدا ریڈیو ءِ دور ءَ، آ زمانگ ءَ ریڈیو باز اشکنگ بیتا۔ تو ریڈیو ءَ پدا سالانہ شے بیتگاں، اودا تو بگو مقابلہ ہی بیتا یک قسمے ءَ۔ آیاں جشن بنائینتا، بلے یک قسمے مقابلہ ہی بیتا، گڑا کراچی ءَ چہ جاڑوک و استاد ستار شفیع و بازیں دگہ آرٹسٹ شتا اودا لوٹائینگ بیتگاں باقاعدہ۔ اور کوئٹہ ءَ وتی جدائیں ٹیمے بیتا استاد فیض محمد ءِ سربراہی ءَ۔ تو اے واجہ رحیم گون بیتا اور آ ٹیما منی خیال ءَ سر فہرست بیتا۔ مئے مطلب فیلڈ ءِ حساب ءَ۔ باقی چنایا اودا بیتگاں، وتی دگہ آرٹسٹ بیتگاں جو مشرقی بلوچستان ءَ بیتگاں۔ باز نامی آرٹسٹ بیتگاں، آ ہم وتی فن ءِ تہا یکتا بیتگاں۔ بلے رحیم بخش ناز یک جتائیں چیزے ات۔ انی مارا یاد کئیت ہما وقت، ہما دور ما چاریں یار چونیں دورے ات، چونیں وشیں یک چیزے ات۔ بہرحال رحیم بخش ناز ءِ بارے ءَ ما ہمیچو ہبر بکنیں کم ایں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، اللہ ترا سلامت بکنتیں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، اللہ ترا سلامت بکنتیں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتیں، آ روچ گوستاں اے ہم گوزنتیں، اللہ ترا سلامت کنتیں، اللہ ترا سلامت کنتیں۔ بیا کہ ما مرچی ساز و زیمر ءِ دنیا ءِ ہما نایاپتیں گوہر ءِ بابت ءَ جیڑیں کہ آئی ءِ گوشتگیں غزلاں ہزاراں لکھاں گوشداروکانی ارواہ تاہیر بخشاتگ انت۔ کہ آئی ءِ گوشتگیں غزلاں ہزاراں لکھاں۔ استاد رحیم بخش ناز چہ کوئٹہ ءَ 165 کلومیٹر دور مزی بی ءِ میتگ دپال ءَ 1948 بخش ناز چہ کوئٹہ ءَ کسانی ءَ آئی ءَ گوں ساز ءُ کلومیٹر دور مزی بی ءِ میتگ لاپ ءِ شوہاز ءَ آئی ءَ وتی ساہ آورتگ ءُ کوئٹہ ءَ سر کتگ۔ بندات ءَ پرنٹنگ پریس ءَ کار کتگ، پدا بلوچی زبان ءِ نامداریں گشندہ ناکو فیض محمد ءِ گوشگ ءِ پدا 1963 ءَ ماں کوئٹہ ریڈیو ءَ غزل ءِ گوشگی بندات کتگ ءُ برے برے کہ وہدے رستگ، چہ استاد ارباب خان کھوسو ءَ کلاسیکل موسیقی دربرتگ۔ چہ ہما زمانگ ءَ استاد رحیم بخش ناز ءَ بلوچی ءِ مزن نامیں شاعر جام درک، سید ظہور شاہ ہاشمی، محمد حسین عنقا، عطا شاد، کریم دشتی، مبارک قاضی، بشیر بیدار ءُ ظفر علی ظفر ءِ وڑیں مزن نامیں شاعرانی غزلانی گوشگ بنا کت۔ ہمے حساب ءَ آئی ءَ ریڈیو کوئٹہ ءَ کساس 500 ءَ برز دلکش ءُ نایافتیں غزل ریکارڈ کت ءُ دات کہ مرچی بازیں سالانی گوزگ ءَ پد ہوں آہانی شیرکنی گوشانی تہا شاد ءُ بینگ پٹینیت۔ استاد ءَ برے برے سوت ہم گوشت، بلے سوت آئی ءِ تب ءَ نہ کپت، گیشتر گوں غزل ءَ دلگوش بوت۔ آئی ءَ یک وہدے پاکستان ٹیلی ویژن ءَ میوزک کمپوزنگ ہم کت۔ آ اتکگ ات ادا ریڈیو ات، پیسرا میڈیا یکے ءَ ریڈیو پاکستان کوئٹہ ات۔ تو اودا اتکگ ات، گڑا ہمیشانا محنت کت، پسا بابا منی زندگ ات، فیض محمد بلوچ۔ تو چیزے محنت کت آئی سرا۔ خیر جان ءَ مستریں براسے منی شاعر ات، ڈھولک نواز ات، آئی ءَ طرز مرز داتاں چیزے، چیزے پدا ما طرز داتگاں۔ ریڈیو پاکستان ءِ دوران ءَ بشیر بلوچ ءَ پدا آڈیشن گپت، ایشی ءَ پاس کت۔ گڑا وتی انداز، ایشی ءِ یک وتی اندازے ات۔ ایشی ءَ جو ہستے غزل بھی بنائینتا، ایشی ءَ وتی جو ہستے سوت بھی جتگاں۔ انچو کہ عطا شاد بیتا، مئے مزنیں یک شاعرے بیتا، نامور ات، ہما پروڈیوسر مئے بیتا، ریڈیو پاکستان کوئٹہ ءِ۔ گڑا عطا شاد ءِ باز غزل جتگ انتی، واجہ ظہور شاہ ہاشمی سید ءِ غزل جتگ انتی۔ دومی رحیم بخش ءِ یک عادتے بیتا کہ ہر ٹیمے من طرز مرز داتگاں آئی ءَ باز دل ءِ گوما جتگاں وتی۔ چیا کہ یک انداز بیتا، جدا انداز بیتا، ہر فنکار ءِ وتی وتی انداز، باز دل ءِ گوما، محمد علی ءِ وتی انداز، محمد جاڑوک وتی انداز بیتا، محمد شفیع وتی انداز، ہر فنکار ءِ وتی وتی انداز، دل ءِ گوما، اے کلانی گوما ہوار بیتا، ولی محمد بلوچ ءِ انداز، امیر علی ءِ بیتا، مقصد ہر انداز آئی وتی وتی بیتا، فیض محمد بلوچ، ولی محمد بلوچ آئی وتی وتی انداز آئی، امیر علی ءِ بیتا، رحیم بخش بھی جو ہستے شانی نیاما وتی وتی بیتا، رحیم بخش بھی انچو کہ شانی فرمائش ات، رحیم بخش ناز، رحیم بخش بھی جو ہستے شانی نیاما وتی وتی بیتا، رحیم بخش بھی انچو کہ شانی فرمائش ات، رحیم بخش بھی جو ہستے شانی نیاما وتی وتی بیتا، رحیم بخش بھی انچو کہ شانی فرمائش ات، رحیم بخش بھی جو ہستے شانی نیاما وتی وتی بیتا، رحیم بخش بھی انچو کہ شانی فرمائش ات۔ خدمت ما یادداشت نہ برین۔ انچونے موسیقار ہمائی گانا ءَ مئے باقاعدہ گوں من ریکارڈنگ ءَ، ہے نا، براہوئی توکا بلوچی تک دل درد دارا ترا یاد کنا۔ عطا شاد غزل کمپوز رحیم بخش ناز، ہے نا، کہ آئی مہربانی ہے۔ اور شما آئی امداد کریں سے، ضروری ہے قومی فنکار ہم، قومی کمپوزر، میوزک ڈائریکٹر نمبر 1، ایک نمبر کمپوزر۔ آپ بھی ہر فنکار ہمارا اگر وتی خدمت کتا ہے، ہنی آ محتاج ہے، بیمار ہے، مئی حق بھی، مئی افسرانی، مئی گورنمنٹ حق بھی کہ رحیم بخش ناز ءِ خدمت ءَ کراں۔ مزنیں مدتے بیت کہ استاد رحیم بخش ناز نادراہ انت ءُ ماں ہب چوکی ءَ یک باڑہ ءِ لوگے ءَ نشتگ۔ آئی ءِ زہگ ماں ہب چوکی ءَ فیکٹریاں کار کن انت ءُ وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ منی نام استے ندیم احمد ناز ءِ اور ما واجہ کار کن انت ءُ وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ وتی ٹیما پاس کنگ ءَ۔ منی نام استے ندیم احمد۔ یک دو براس کار ءَ، یکے من کار ءَ، کار کن انت ءُ وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ وتی ٹیما پاس کنگ ءَ۔ یک دو براس کار ءَ، یکے من کار ءَ، کار کن انت ءُ وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ وتی ٹیما پاس کنگ ءَ۔ کار کن انت ءُ وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ پاکستان ءِ توکا یا وتی فنکارانی جاگہ ءَ۔ استاد ءِ چماں بے وسی ءُ کسمپرسی ءِ ہزاراں جست پہ وتی راج ءَ ءُ آئی ءِ راجی ادارہانی ہاترا گندگ بنت کہ باریں کدی اے بے کماری ءِ جمبر برنت ءُ زند ءِ روچاں وشیانی راجی نودے بشنزیت۔ مرگ وپا کساس کپیت، بلے مئے گشندہ ءُ ازمکار، شاعر ءُ نبشتہ کار وتی عمر ءِ گڈی ساعتاں گیشتر ہزار ءُ بزگ انت۔ آہانی کرا 10 کلدار پہ دانگے کوئی ءَ ہم نہ بیت۔ مئے ہمے ازمکار، گشندہ ءُ شاعر کہ زندگ ءُ حیات انت، ما چراں حقا بے حال ءُ بے سما انت۔ بلے وہدے کہ چرے دنیا ءَ سفر کننت، تہ ما تاک ءُ مہتاک ءُ آتاکاں پہ ماہے ءَ وتی دل پدردیاں درشان کنیں۔ پدا کہ لہتے روچ پر گوزیت، ما چہ ہر چیز ءَ بے سما ءُ بے حال کپیں۔ استاد شفیع، جاڑو، استاد ستار، نورخان بزنجو، عطا شاد، مراد ساحر، محمد حسین عنقا ءُ گل محمد وفا مئے یات ءِ پردگاں چہ اندیم بنت۔ آہانی سالروچ پہ بے تواری گوزنت۔ ما نزانیں کہ آہانی زہگ ءُ پشپد چونیں زندے گوازیننت۔ آہانی سالروچ، سال ءُ ماہ ہمے وڑا روان بنت۔ تانکہ مرگ سرجنان، سرجنان تاں دگہ شاعر، گشندہ ءُ ازمکارے ءِ ارواہ ءَ قبض بکنت۔ تاں لہتے روچا مئے ہما دلپدردیانی درشان کنگ ءِ زارا سوشل میڈیا ءُ ہالتاکاں سرا زوریت ءُ لہتے روچا پد ما پدا بے حال بئیں۔ مارا جیڑگی انت، مئے کرا چیا چش انت؟ ما پرچا چو بے سما ایں؟ ءُ اے جست ہم مئے مجگ ءِ تہا سر کشیت کہ ازمکار کئے انت ءُ مئے ازمکار پرچیا چوش انت؟ استاد، منی جست اش انت کہ تو نشتگ ئے، تئی بنکی میتگ سبی ایں، دپال۔ تو وتی زند ءِ بارہ ءَ مارا بگوش کہ تو کجا ونتا، کجا در برتا ءُ چونیا تو اے پڑا اتکگ ئے، اے سجہیں سفر ءِ بابت ءَ مارا چیزے بگوش۔ ہو، منی اصل ٹھکانہ، لوگ، جاگہ، ہند سبی بلوچستان ایں۔ ہما وقت ءَ چہ ما ہمودا چہ اسکول ءَ بھی ونتگوں، اور شوق بھی جاری ساری ات، انچو کسے چیر کائی ءَ نیست کہ کسے لوگ والا ءَ مئے بوتا، ملا خدا بخش خان، آئی گانا بجانا ءَ چی نفرت ات۔ ما ترس لرزہ پہ جنت دگہ باغیچہ ءِ توکا، دگہ جاگہ ءَ انچو وت گنگنائینتگ گانا شریں، ہر وقت جاڑوک ات، ناکو فیض محمد ات۔ دگر اتاں، یعنی گانا ءَ گنگنائینتگ، ما گوشی منی گانا جندے چیا نیست ایں۔ گڑا ایشی بعد گوشی استاد لوٹی، استاد مئے کرا خان صاحب ارباب خان کھوسو، جیکب آباد مزنیں کلاسیکل استاد ایں، بلوچی پروگرام کتا ایشی باز ایں۔ آئی ءَ ما گتگ، آئی ءَ راہ ءَ سوج داتا کہ پٹڑی ایش ایں، تو پٹڑی چہ ایر ایں۔ ہما زمانگ ءِ ہما گشندہ کئے ءُ کئے گشندہ اتاں کہ تو آ وہدے گوش داشتاں، تو گوشت من اشانی وڑا بگوشاں؟ آ وہدا زیادہ تر بوتاں، مرید بلیدی بوتا، محمد علی بوتا، پدا شاعر مئے کرا بوتا خیر جان فیض۔ بلوچی کتگ زیادہ شاعری آسان ہلکا ءَ ہمائی کتا، کسے نہ کتا۔ آئی ءَ شاعری دیان کتا، ما بڑانتا۔ جتگوں اشانی فوراً ریکارڈ کتا۔ ناکو فیض محمد بلوچ۔ ہاں۔ ہمائی ءَ ترا لوٹائینت کہ تو بیا ریڈیو ءَ؟ ہاں، آئی ءَ دیر نیست، پدا من توار کو بیا۔ ما انچو گوشگ ءَ سنگتانی گوں ریہرسل ءَ، منا گوشی، اڑے تو چیا نہ جنے؟ بجن گانا تیار بکن، بجن ریڈیو ءَ بجن نشر بکن۔ ہو، منی گانا نشر بی؟ ما گو ہاؤ۔ اولی گانا واٹے ما گوشت، گڑا تئی کجام گانا ات کہ آ گوشت تو مردماں گوش داشت، ریڈیو ءَ خط و کتابت ءِ سلسلہ ءَ چلتا۔ تو چون زانتا کہ مردم منا گوش دارگ ءَ دوست کنگ ءَ؟ آ کجام تئی غزل ات تو گوشت؟ اودا خط بھی اتکگ، لفافہ بھی اتکگ، خط لکھوک بازیں اتاں، ہرچی اتکا مارا آئی افسوس ات، تئی نام ءَ اتکگ، گوشی تئی نام ءَ اتکگ۔ ابو منا دوست دارگ ءَ، گوشی اے سجے تئی نام ءَ۔ ریڈیو، ٹی وی یا اے ادارہ برے برے گوں شما حال احوال کناں؟ نہ، مئے وتی مردم بھی جست نہ کناں۔ آ ریڈیو توکا شما نوکر ئے، فنکارانی ادارہ ئے، شما ہبر بھی کت کنے، گت بھی کنے، اے نہ، دلچسپی نہ ایشان۔ استاد، تئی شش بچک ماشاءاللہ۔ آیا تو وتی خاندان توکا یا وتی چکاں اے درس یا اے سکین داتا یا برے برے آہانا وت ہم گوشتا کہ ما بلوچی ساز و زیمر نیمگا بیائیں؟ نہ، مئے چکانی توکا نئے تو ما وت بھی آیگ نیشتا۔ کس یکی توکا یک چیز کہ بھی یک آلریڈی تو گوزے کن نئے کہ تو دا کنے کہ اسی چکا چیزے آ۔ تو چیا آیگا نشتگاں؟ اے واسطہ کہ آنی حب ساز و زیمر نیمگا نہ بوتا یا کہ تو ہمے سرپد بوتگے کہ مئے مردم وتی مردماں دست نہ گراں؟ گانا آیانی شوقی نیست۔ شوق آ نہ بوتا، تو بلے منع نہ کتگاں، تو تئی واہگ بوتا کہ بیا ہاں، اے پڑ تھا۔ ہاں۔ استاد، ما ترا جست کنیں کہ آ زمانگا کہ شما کمپوزنگ کتا، شمئے ٹیم ءِ توکا کئے کئے گون بوتگ؟ شما چون تب چون بوتا، چون کمپوزنگ کتا، گشندہ چون بوتگاں، آنی کوالٹی گشگے چون بوتا، آ استاد بوتگاں یا نوک سکوک بوتگاں، اے بابت ءَ مارا چیزے بگوش۔ فنکار بوتگاں چار پنچ، زیادہ نہ اتاں۔ یک محمد علی ات، مرید ات، سبائی ات، دریا خاتون ات، راگانچی بنی سرزپی۔ ما پدا یک چیز ملتا بابا، اے شاعری ہے۔ یک خوشی ہے گیں، غم ہے گیں، انتظار کیفیت ہے گیں، اے بیچار کے لوٹے۔ یا سادہ ہیں۔ غم ہے گیں تو غم ہے راگ بھی ہستا۔ چونکہ بھیرو ہیں، بھیرو سدا بہار، بھیروی آ سدا بہار ہیں، اے تو 24 گھنٹہ بھی گوشت کنے۔ کئی راگے پابندی کے، اے راگے اے وقتا جی بگر اے وقتا پدا گوشے، ورا اب آ چیز نہیں۔ پابندی کے کوتا راگ شکل بگڑ گئی۔ تربت کا انعام ہے، سبز پکا ہے مردم ہے۔ اور شر گوشوکیں۔ اے بھی نہ کہ گناہ۔ بہترین گشندہ ہے۔ چکانی بابت ءَ بگوش، آنی نوکری ءَ، آنی روزگار ءَ، آنی کار ءَ۔ چکانی نوکری نہ، یک ہر کسے کہ ملتا وتی نیمگا چی مزدوری حساب سمجھو کمپنی ءَ۔ ندیم ءَ بھی ڈرائیور ہے۔ ازمکار کجام ہم ملک و راجے ءِ سفیر گوشگ بنت۔ مئے کرا ہمے سفیرانی بزگیں حال گوں چماں چارگ نہ بیت۔ مئے کرا ہر روچ ہمے حال سر بیت کہ فلاں ازمکار، شاعر یا گشندہ نادراہ انت و مالی تنگدستی ءِ آماچ انت، وتی علاج ءَ کت نہ کنت۔ ہر روچ ماں سوشل میڈیا ءَ آئی ءِ کمک ءِ جار پرینگ بیت، تانکہ یک روچے وتی کپتگیں لوگ ءِ نپادانی سرا مرگ ءَ امبازیت و پدا مئے ہما ہوادگ و کواپگیں لبزانی دل پدردی۔ ہمے شاعر، گشندہ و ازمکار انت کہ آہاں ماں دنیا ءِ تہا بلوچی زبان، لبزانک و ازم برتگ و سر کتگ۔ مرچی کہ استاد رحیم بخش ناز ءِ وڑیں راجی ہستی کسمپرسی ءِ زند ءِ دنز و مجانی تہا اندیم انت، کئے گوں آہاں نندیت و آہانی دردانی شریکدار بیت؟ کئے آہانی غم و اندوہاں ماریت؟ اے بے تواری ءِ دریا ءَ بیئیت و مان بداں۔ کج انت ہما کہ منی گنگی ءَ زبان بداں؟ نگوائی دوستے یلیں زند ءِ تہکشیں سفرا، دو گام گوں من بجنت و منا روان بدنت۔ اللہ ترا را سلامت بکنت، اللہ ترا را سلامت بکنت، اللہ ترا را سلامت۔